اول امس او منذ ايام وصول انفانتينو الى الجار الى عند المغرب، لانه احنا المشكل احنا نهضروا عليه من الناحيه القانونيه. لما تسمع ما قاله انفانتينو عند حضوره الى المغرب تصاب بنوع من مش الاحباط، تصاب بنوع من ما لقيتش العباره، لكن انك تكره كره القدم. هذه ماهيش كره القدم لما تصبح الامور بمثل هذه الوقاحه ان صح التعبير. نستمع لما قاله انفانتينو عند حضوره منذ ايام الى المغرب. Je suis heureux d'être revenu ici chez moi, dans le royaume. On se sent tout de suite à la maison, je me sens tout de suite chez moi. C'est le football qui domine, qui respire, qui vibre et qui vit dans ce pays. C'est ça que j'aime, donc je suis vraiment très heureux d'être là. Ben, le Maroc s'est établi comme un pays, un vrai pays de football, une puissance mondiale du football, pas seulement au niveau du terrain et des résultats sportifs, avec évidemment la qualification historique pour la demi-finale à la Coupe du Monde au Qatar, mais aussi en tant que pays hôte de plusieurs grands événements. Aujourd'hui, je suis là aussi, il ne faut pas l'oublier, pour cette Coupe d'Afrique de futsal, une compétition qui va qualifier les meilleures équipes aussi pour la Coupe du Monde de futsal, une compétition importante. Et là aussi, le Maroc joue un rôle important en tant que pays hôte dans une organisation qui est exceptionnelle. Donc je pense qu'aujourd'hui, aussi avec 2030, en vue, évidemment, on sait ce que le Maroc sait faire, ce que le Maroc peut faire. On est fiers de pouvoir faire partie de cette grande équipe ici au Maroc pour participer à ces défis futurs qui vont changer vraiment l'image du football dans le monde grâce au Maroc. صراحة تصريحات يعني فوتونسال، يعني رئيس الاتحاد الدولي لكرة القدم يجي رجل فوتونسال، كرة مع احترامنا لهذه الرياضة، ولكن فوتونسال سامعين بها انتم فوتونسال، كل خطره يديروا كوب دافريك وخطره يديروا مباريات تاع فوتونسال، وكيتسمعوا يتكلم كانه صراحة يتحدث على البرازيل كما قال علي بن شيخ في الكواليس، على البرازيل والارجنتين. ما تسمح لي اظن انا لا تهمني لديكلاراسيون تاع انفونتينو وموتسيبي لما يتكلم عن المغرب. ما يهمني هو ان الجزائر طرحت لاول مرة مبدأ ومسألة تاريخية وسياسية حول قضية فصل فيها في لونو وفي اليونيون افريكان. المشكل ان هناك خارطه على المايو تاع بركان ليست نفس الخريطه الموجوده في لافيفا، ليست نفس الخريطه الموجوده في لونو وفي فلو. هذا هو المشكل. علي بن شيخ في الكواليس نبيع شويه للمشاهدين، خلي اذا توصلت الامور هكذا راح نطالبوا باننا ما نزيدش نشاركوا في الكاف، نروحوا نشاركوا مع لي زوروبيان، سي صا نبدلوا نبدلوا الاوروبا. لا، لان الامور اصبحت الان كل واحد يجي يدير لك خريطه، كيفاش تفري هذوك انت؟ كل واحد يدير لك. الحل الوحيد لازم تدخل لوطوريتي الجيريان باش او نيفو دبلوماسيه تصلوا بهذه لا كاف ولا فيفا جو سي با كوا بار لو بيي دي زومباسادور دي مينيستر زافير ايترونجير اون فوا بور توت قال لي كوب دافريك هذوما تو سكي كونسير لافريك كاينه خريطه واحده هي تاع بلادك، هي تاع لافريك تاع بستم، كل واحد يلعب بلاده. هذا ما كان هذيك الزياده اللي ما تستعرف بها لا لونو لا الفيفا لا والو ممنوعه وخلاص. لو بروبليم يصير ريكلي. لكن كي تسمع تصريحات انت راك تسمع كنا نشوفوا، نوافقك لما قلت بلي انا حتى الفيفا لا بيردو لا كريديبيليتي تاعها، كي نشوفوا تصريحات انفانتينو يعني نصاب نوعا ما بالاحباط. يعني حتى الفيفا ما راهيش يعني حقيه، يعني ما راهيش ماشي على قضيه حقيا. انا واش ما عجبنيش في انفانتينو بريزيدون فيفا شخصيه كبيره، تبغوا يحبطوا ديس ولا كاريمون يكاريسي دون لو سونس دي بوال باسكو بور دي ريزون ممكن كو تو الموند بوتيت كو تو الموند كوني جا زعما فوتونسال غدوه يديروا دي تيران دو بروكسيميتي يجي كانا يقول لهم حاجه مليحه للشباب اللي جان وكذا باش يزيد يساند حاجه اخرى. النيفو حبط، انا نقول لك لا فيفا حبط باكر وقت افلونش وقت اللي كانوا لي بريزيدون تقول شاف ديطا يا ابن عمي هذوك وي دونك هذا فهمتينو. نيفو راح لا كريديبيليتي، انا قلت الكريديبيليتي راحت.